بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، امید کرنا سارے دوست احباب خیریت نال ہوسن، ٹھیک ہوسن، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اڄ تہاکوں شغل ݙکھینے پئے تے شغل کنے پہلے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کریسو تاکہ ساݙی جیڑھی ویڈیو آوے تہاݙے تک پہنچ سڳے۔ اے استاد رمضان عرف جھرمبی دے کبوتر ہن، وپار دے نال نال اپݨا شوق ہی کرنے۔ اڄ تہاکوں لڑاندا ݙکھینے پئے، انشاءاللہ ایویں ساݙے نال رہسو۔ پہلے وی ویڈیو اپلوڈ کیتی ہاسے، چند کبوتر ہن، تھوڑے ہن، ہݨ سارے نویں کبوتر پاتی کھڑے۔ نال نال دے لڳے ہن، کلمہ چوک دے وچے بالکل۔ ایویں ساݙے نال رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو۔ پر باز استاد شکیل ہے۔ ہاں۔ بڑے شوق دے لاڳے تھینے پن۔ کبوتریں دی بڑی ہمت ہے تے استاد شکیل دی وی ٻہوں ہمت ہے، جتنا ماڑیں کنے کبوتر چکا چکا اݙینا کھڑے کھوہ دے وچ۔ استاد شکیل دی بڑی ہمت ہے۔ لڳ ڳئن سنگت، لاڳا تھی ڳئے۔ ایݙو سامݨے وݙا مندر بݨیا کھڑے، بلڈنگ ہے وݙی، سرکاری عمارت ہے۔ ساوا پٹیز۔ سنگت، کبوتر آیا کھڑا ہے، نکل ڳئے۔ ایویں ساݙے نال رہسو، ویڈیو اینڈ تک ݙیکھسو، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ استاد رمضو ٻی ٹکڑی گھدی ہئی، انہیں تہاکوں شوق کروینے پئے تے کل گھن آئن۔ اے کل گھن آئن، بالکل نواں سیٹ ہے۔ سارے ݙو کبوتر۔ پورے دا پورا سیٹ ہے، سیٹ گھن آئے ہن۔ کالا والا لکا ہے۔ سنگت ڳئن کبوتر۔ جو لاڳا وی تھی ڳئے۔ کبوتر وت ڳئے۔ ایݙو لاڳا تھی ڳئے وت۔ لاڳا تھی ڳئے سنگت۔ کپ تے۔ آ پلکا وے۔ آ پلکا۔ آ سوہݨے ورگی کڈھی کرے۔ آ کڑا سا کڈھی۔ ہاں، میں کپ لائے، سدو تے لگ سی ہے۔ اجے۔ سنگت، گرمی وی تھی ڳئی ہے، موسم دی ٻہوں ساری چینجنگ تھی ڳئی ہے، دھوپ ہݨ لڳدی وی پئی ہے۔ تے ٻیا شوق تو کروینے پئے، ٻئے وی ٻیٹھن کبوتر۔ میرے دانے گڑ گڑ کرنا نہیں، تو میرے گڑ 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 کرنا ہے۔ سنگت، کبوتر لمبے تھی ڳئے۔ اے آ ڳئے۔ سنگت، مہمان آئے کھڑے ہن، اجازت گھندے پئے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ملدے پئے وت اڳلی نیکسٹ ویڈیو وچ۔ مہربانی۔